ببین رام بگمان حوار کردی لروشهای کردستانی دست پی بکن و مجارکی گرینگه روش سوریه روشه که تبلیغه و روشه که دراماتیکیه کش نزانه دست به چرو بده گلو لی کردان لول سر پین خونه دبرین خوا پاراسنه دمکه دیالوگا کردی سکنی بود اخوانین دجبرین دجوارجی هبونه لی تیمین امریکیجی طبعا هاتمون گوارتن جو بایدن نهاسروی که امریکا او تیما جو بایدن وزیر دربه و وزیر برگریجی وحتى برپسی ملف روش حالات ناوینجی دبه باشتر هر آلیه که دن تایبتیجی لسردم ترامپ جه پرسا کردان لروشهای کردستانی تیبگهن بگمان لپارچندنجی بسمی سرویه که باغوین دکتور زارا صالح اکادیمیسیان لبرمنهام لبریتانیا گلمه دکتور شارزای که باش دکتور بومدگاه عربی جهانی جی سبراتی وان پرسان داغوه باش های داره نوسا دکتور دماتا باش به دکتور دی پیاده دی بیجه حوارا کردی و دست بکلی دی بیجه منجارا لشکرین روش گریدای قصده هجین سوریا دموکراتیک طبعا پیشتر داخوانی سروی که دابو داخوانی که دجوار جاریه برپسه که ریو بریا خسر هنده که تشنجا دروز کرده بون تو به پرسه شاد بینی گلو بله ورباش سپاس بوتجی و همو بینران کردستان 24 هلبت افقو ناغا سیم برین هاوجی مبهفر شوپاند بو يعني دست نشان ببوه دست بيكا مها سباتي دست بيكا يعني خاصم جو يعني دورات دمه سيمها فالابون شي بوج بشتي هيفا دهادا جبر سدمن هالبجارتين امريكا لو ما قالك ناكوكي ناف كردادا دركتن جبر كرد بخوا غافاغو سرپرشتوان نديار بن هفت كفن يعني مخابن يعني اب منتاليتي كان نباشا لدرباري برساتا دا براستي او مجارة قالك مجار وي بين اخافتن دفيقو ناغا سيمين دا يا دانستانين كردي دا يك جوان خالان برسا لشكرية ابراسيا برسا ها هين خشك نديارة بچشی وی لشکرین پیشمرگین روز وی درباسی ناو هسته دی ببن یعنی اف بخواهین حتی برپرسین هر دو آلیا بخواه نزان می چی وی بیاد باورن فرده جبرگو ناکوکی و گلک آلوزی وی درب کبن اگر اف پرسها بدف کرده و بینه آلیه کردی و لو ما از باورن فرده وی آلیه گو سپرشتیا وی دکی اوي بهتر في برسي تصرف بك وشار السر بله طبعا دكتور ريكش برسين جالكين هسكاره برسا مجارا لشكري روجو مزارا هساتي لسيرفي برسي شاري كيفن لي ابدو هيزا دبا جاري ايديولوجي و جاري ريخصني و جدابن لي هردو كيزان هيزين روشاوي كردستان خلقي روشاوي كردستان ياكو جي سرنجي جيك افان هيزان حتى انو كي استدام نكريه لهف ندايه كواتا تاشان گرنگه الين برپس و که بزنبن که ما کا پاراستنا روشاوی کردستانی روش حالات نوین بگشتی هبونا هزه که نیشتیمانیا تکمه تاشان گرینگه و بیتر برچاو گیتن وان هر دو هزان تبلیغ کن هزه که نیشتیمانی درست کن دور بخنج مسئله ایدئولوژی و سیاسی بله يعني ابخا يعني اياك شاشدين عليا كردين يقول هر عليك السياسي يعني هيزك لشكري قبا افاد كي بخفا بايديولوجيا خفا ببارتيا سياسة وبرنامج بارتيا خفا قرد دي مخابن قركا نولو يعني تشبش مرقبي تشي يبقى يبجبن اف قركا يعني استراتيجي وارمان جوا تاني باراستنا كردستان بخاكا كردستان برواني برفان على كردستان دبي يعني اللي از باورم ام تفضل زانن مرام هنكي تفضل هنكي زلال باخفي هردو علي سياسي خود ايديولوجي وان دوري هوا وكا بارتي لي از باورم اگر ام وكا كرد وكا برنك كي شوكا استراتيجي وبوبر بله دكتور جمع بحث نهاتو ده تزاني بايدن نها سروك امريكايا بايدن تفاهمه که باش چه تفاهم يعني زاني كرد مشكله وان چه چاوتینه تبصر کن بود دشمنی وان هنه گلو و تیمایوجی گلک دوستین کردان نزدیک کردان نزانم کان هاده چابی گلو لیت آچان گرینگه کرد و فرصه استقلال کن آچان گرینگه دیالوگی که جدی هبت آچان گرینگه نقشه‌ای که به بچات که تعامل کردن دیگه امریکا آچان گرینگه استراتژیانی هب شبه پاراسنا برجوندین هبش دا بین برجسته گرینگلو
بله اخافتناتا گلکی گرنگ یعنی پرسها و افتشتی تانی زمان براستیجی نها تشتیگو ایرو بدست کرده بهاتیه کردات خونا خود جی ندیدید یعنی ایرو وڵاتێکی وەکە ئەمریکا گۆ زلهێزە گۆ سەرپرشتیا دنیای تەوید کێ ئیرۆ ئەو بۆ سیوان ji بۆ نێزیکبوونا کووردا ینی ئەس باوەرم وەک کەسێکی کورد ئەس وێ هەستێ خۆ بێژم هەستەی هەر مرۆڤێکی کووردا ئەم مالیە سیاسی بدنا علیکی لێ هەر کوردێک تجا خەوناوی دێ گۆ ئەv تشتا هەرێ سەری یعنی ئەس باوەڕ دکەم وەکە vê derfetê ticarî nayş Kurdara eger aliyên siyasî vê têgeyê vê tiştî fêm nekin ez yekser niha ji biriya televîzyona Kurdistan 24 ji wan re dibêjim herin mala xwelûnin û nema ihsas siyasî بله دکتۆر طبعا پرسەماداویە دێڤە بێ تو زانی ئالیێن سیاسی gelek hene li Rojavayê Kurdistanê jî taybetî di nava tev demê di nava nekesê da aliyên niştimanî hene kesatiyên xwedî helwîstiyên niştimanî hene dibe di nava van hemû aliyan da kesên xudan bercewendiyên taybet hebin hêşta li ser esasê sîraatên siyasî hevdû neqebûlkirinê înadî teamîlê digel hevdû bikin lê taçan giring e aliyên aqilmend serkirdên aqilmend bêne ortaya da êdî bêjinê berjewendiyên niştimanî ev ne her daxwanekê êdî bide biçine çe ya giring pirsên niştimanî ne hevdengî ye بله ez bawer dikim hekî em vegirne dîrokê Kurd heta niha ew çend ew zihniyet li cem wan peyda dibe û xurte jî lê ez geşbînim wê îro berjewendiyên Amerîka ji dil xwedaya vê van guftugoya wê bibe serî ji ber berjewendiyên Amerîkî hindirvê Sûrî de li wê devera rojhilata navîn îro wê biriya lêstixvanê Kurd bê yanî ji loma ji berjewendiya Amerîkayê govan گفتگویان بسر بخی و بسر بخی جی انجام وی گلکی ارینی بن تبلو هنا استانکی بلکی جاری کردی در کم لداوی و اف پزگریک چاره سر بی وکا گو امریکا تخوازه وکا گو برجوندی تخوازه و گفتگو سر بکون و نزیک از باورم و مزگینین باش ورن تبلو حمو استانگیا از فردا از تکسکم از گشبینیما گوه اف پرسگرێک چارەسەر ببێ بەڵێ دکتۆر ئەم ژی دێشوپینێ بزانین بەرەفکیوە دێشە تەبەن خواستە هەموو یەکێتیە کوردان هەبە کە هەتا بێگاوێژیان بەحسێ وێتکەین نەبوویە بجددی دکتۆر زارا ساڵح ئاکادیمیسیان لە بێرمینگهام لە بریتانیا گەلمە بوو سپاس دکتۆر سپاس